ایریا تساں نظر آون لگیا جی، اتھے اکثر تساں تکنے ہو کافی زیادہ لوگ کھڑے ہونے ہن اور سامنے تساں ٹریلا جانا نظر آون لگیا ہے۔ اس وقت میں موجود ہاں جی پرانی چنگی۔ پرانی چنگی ایک بہت ہی خوبصورت جیہا ایریا، سیکٹر F-1 نے اندر آونا ہے جی، اور ہال روڈ نیچے تساں نظر آون لگی ہے۔ اج نی میری ویڈیو ہال روڈ نے بارے چ ہے۔ تے اے کوٹلی روڈ ہے جیہڑی کہ میرپور نے اندر جا رہی ہے۔ جزاک اللہ۔ السلام علیکم جی، امید کرنا تسی سارے ول ہوسو۔ میں فرحان جاوید، تساں تکنے کہ اپنا فیملی یوٹیوب چینل فرحان جاوید ولاگ۔ اس وقت میں موجود ہاں جی پرانی چنگی میرپور آزاد کشمیر۔ اج نا میرا ولاگ ہال روڈ میرپور آزاد کشمیر نا۔ اس سائیڈ تے پرانی چنگی تساں نظر آون لگی ہے، سامنے کوٹلی روڈ میرپور نی سائیڈ جا رہی ہے، ویگن بس جا رہی ہے، اور اے جیہڑی روڈ ہے اے میرپور نی سائیڈ آ رہی ہے اندر۔ اور میرے پیچھے جیہڑی روڈ ہے، اے ہے ہال روڈ میرپور آزاد کشمیر۔ اج نی میری مکمل ویڈیو جیہڑی جی ہال روڈ میرپور آزاد کشمیر کی، انشاءاللہ ہال روڈ کی کور کرساں۔ اس نے اندر سیکٹر C-1، B-1، B-2، B-3، سیکٹر C-2، C-3، مکمل سیکٹر کی بھی کور کرساں اور ویڈیو تساں نال شیئر کرساں۔ اور امید کرنا اج نی ویڈیو تساں بہت زیادہ پسند آسی۔ اگر ویڈیو پسند آوے تو تساں چینل کی کرنا ہے سبسکرائب، ویڈیو کی زیادہ تو زیادہ شیئر کرنا ہے اور ویڈیو کی کرنی ہے سٹارٹ۔ اگر ویڈیو اچھی لگے کمنٹ بھی لازمی کرنا ہے کہ ویڈیو تساں کیسی لگی۔ ویڈیو کی کرنی ہے سٹارٹ اور ہال روڈ نا جیہڑا کہ ٹور ہے سٹارٹ کرنا۔ ماشاءاللہ جی، ایک بہت ہی سوہنی جی ویڈیو نال اگین تساں نی خدمت وچ حاضر ہاں۔ اج اساں موجود ہاں جی میرپور آزاد کشمیر ہال روڈ نے اوپر، الغنی کریانہ سٹور اس سائیڈ اپر جی، دس کانسیپٹ سکول سسٹم۔ تے ماشاءاللہ جی کافی سوہنا جیہا بازار، الصمد کریانہ مرچنٹ اینڈ سٹور۔ ماشاءاللہ جی سامنے تساں UPL بینک بھی نظر آون لگی ہے ماشاءاللہ جی۔ اور اج نی اساں نی ویڈیو جی مکمل جیہڑی کہ ہال روڈ میرپور آزاد کشمیر ہے، اس کی شیئر کرساں کور کر کے تساں نال۔ اور سامنے تساں خوبصورت جے بادل نظر آون لگے ماشاءاللہ۔ سامنے تساں جی بڑی بس نظر آون لگی ہے، مے بی کسے کالج نی بس ہے، عقاب سکول اینڈ کالج۔ اچھا، اے جیہڑی کہ کوٹ نی بس ہے، تساں نظر آون لگی ہے۔ اس سائیڈ اپر جی SJ انٹرپرائزز ہے ماشاءاللہ جی۔ تے ماشاءاللہ روڈ نے اوپر کافی زیادہ رش تساں نظر آون لگے ہے۔ سوہنا سوہنا جیہا بازار ہے اور سوہنا جیہا رش بھی روڈ نے اوپر موجود ہے، کیونکہ میرپور ہوئے اور روڈ نے اوپر رش نہ ہوئے، اے تو ہو ہی نہیں سکنا۔ گنج بخش فرید عالم، اس سائیڈ اپر جی منگلا ڈیم ہے بھی تساں نظر آون لگے ہے، بہت ہی دور تساں شاید نظر آون لگے ہے، لیکن سوہنے سوہنے بنگلے نیچے نی سائیڈ تساں نظر آون لگے ہوسن ماشاءاللہ، ڈیم نے بالکل کنارے نے اوپر۔ اس وقت اساں موجود ہاں جی، سامنے تساں امباں نی چھوٹی جی ریڑھی نظر آون لگی ہے، سامنے تساں جی بوسٹر نظر آون لگی ہے، کافی بڑا سروس والا۔ تے ہن اساں چلے آں جی اگے، سامنے تساں ڈاکٹر عبدالقدیر خان سکول اینڈ کالج سسٹم نظر آون لگے۔ ادھر گیس ایجنسی ہے، نال ایک جنرل سٹور ہے، سبزی نی چھوٹی جی دکان ہے ہال روڈ نے اوپر ماشاءاللہ جی۔ ہال روڈ نے اوپر ایک ہی مسئلہ ہے جی، اتھے جمپ کافی زیادہ ہیں اور اتھے کوئی ایسا مسئلہ نہیں، دشواری نہیں۔ اس سائیڈ اپر جی چوہدری قربان اینڈ سنز پلازہ ہے ماشاءاللہ جی۔ قربان پلازے نی اساں کافی ٹائم پہلے ریکویسٹ بھی آئی سی۔ اے پلازہ ہے جی ماشاءاللہ، بہت ہی سوہنا جیہا پلازہ، بلو بیلز انٹرنیشنل سکول آف کالجز، بہت ہی سوہنا جیہا پلازہ ہے جی۔ اساں سوچے کہ تساں نال اے ویڈیو شیئر کیتی جائے۔ کافی بڑا پلازہ ہے اور اساں نی بہت ہی پیاری جی سسٹر ہے، انہاں شیئر کیتی سی اساں نال ایک کمنٹ کہ تساں قربان پلازہ نی ویڈیو بناؤ۔ انشاءاللہ اساں ویڈیو بھی بناساں اور مکمل ڈرون نال۔ اس سائیڈ پر منگلا ڈیم ہے تے سوہنے جے بنگلے نے۔ نیچے گراں جی، جیسا کہ رٹھوعہ ہے، اس تو علاوہ جی بیل ہے، کافی زیادہ گراں منگلا ڈیم نے بالکل کنارے نے اوپر۔ ٹریکٹر ٹرالی جا رہی ہے گزر کے جی ماشاءاللہ۔ اور اس وقت اساں موجود ہاں جس ایریے نے اندر، فوٹو کاپی ایک ایریا جی، ہال روڈ میرپور آزاد کشمیر۔ ہال روڈ نی بھی اساں سوچا کہ تساں نال ویڈیو بنا کے شیئر کیتی جائے۔ ہیلتھ، میڈیکل سٹور، فارمیسی، سپریم پلس، اصلی فوم، کافی زیادہ اتھے چوہان فرنیچر۔ اس تو علاوہ جی روڈ نے اوپر بھی تساں رش نظر آون لگے ہے، وی بیسٹ ایلومینیم سٹیل لیس۔ اور جیسا کہ اساں نی ویڈیو نا مقصد ہے سی کہ کافی بھین بھرا اساں نے باہر ہونے ہن، ہزاراں لکھاں نی تعداد وچ، جیہڑے کہ اپنے اس ایریے کی، اس ایریے نے اندر چاہے او F-1 ہے، F-2 ہے، ہال روڈ ہے، او اپنے ایریے کی تک سکن اساں نے ویڈیو نے وچ۔ اور انجوائے کر سکن اتھے ہی بہہ کے۔ تے امید کرنا تساں میری ویڈیو کی تک بہت زیادہ انجوائے ہونی ہوسو، انجوائے کرنی ہوسو، سوری۔ رکشے جا رہے ہیں کیونکہ سکول نی چھٹی نا ٹائم ہے، کافی زیادہ رش ہے روڈ نے اوپر۔ اور ماشاءاللہ جی بادل بھی تساں نظر آ رہے ہیں، بارش بھی آہستہ آہستہ آ رہی ہے۔ اس سائیڈ پر آٹو ورکشاپ ہے، موٹر سائیکل، موٹر بائک وغیرہ ٹھیک ہے۔ سنی ایلومینیم گلاس سینٹر ہے اس سائیڈ پر۔ ماشاءاللہ جی صوفہ سینٹر ہے، صوفہ وغیرہ بنانے۔ مکہ فرنیچر ہاؤس اینڈ صوفہ سینٹر۔ اس سائیڈ پر بھی ایک بلڈنگ وغیرہ بننے کی ہے، کار واش ہے۔ اس سائیڈ پر بسم اللہ چکن شاپ ہے، ماشاءاللہ۔ بسم اللہ آٹوز ہے۔ اور ماشاءاللہ جی بہت ہی سوہنی جی بلڈنگ اس سائیڈ پر بنی ہے جی، بہت ہی سوہنی جی بلڈنگ۔ نیشنل آفس اینڈ پلاسٹک سینٹر، نال ہی تساں نیشنل فرنیچر صوفہ سینٹر، حاجی مہربان مغل، مظہر گرین پلازہ، مظہر گرین پلازہ، سوری، گرین پلازہ۔ تے اس سائیڈ پر بھی کافی زیادہ رش ہے۔ پیس اینڈ ووڈ، نال ایک سوہنی جی مسجد ماشاءاللہ جی ہال روڈ نے اوپر موجود ہے، جامع مسجد محمدی، ہال روڈ میرپور آزاد کشمیر، سیکٹر E2 نے اوپر اساں موجود ہیں بالکل، اور ہال روڈ نے اوپر موجود ہیں۔ مبین ایلومینیم اینڈ گلاس سینٹر، اس سائیڈ اپر جی بہت ہی سوہنا جی پلازہ بنی ہے، بہت ہی سوہنا جی پلازہ تساں نظر آونے کہ اس نے نیچے جنرل سٹور، فری کنسلٹنسی سینٹر۔ اس تو علاوہ جی سامنے سبزی نی ریڑھی نظر آونی جی، ماشاءاللہ تساں بہت ہی سوہنی جی سبزی نی ریڑھی۔ اس سائیڈ پر میڈیسن مارٹ ہے جی ماشاءاللہ، اور ٹرک روڈ نی سائیڈ پر کھڑا ہے ماشاءاللہ۔ نیچے منگلا ڈیم نی سائیڈ تساں دیکھو، سوہنے سوہنے بنگلے تساں نظر آونے گے۔ بہت ہی سوہنا جا منگلا ڈیم نا ایک ویو ہے، اوپر بادل نا کافی سوہنا جا ایک ویو ہے۔ اس سائیڈ پر جی سوہنی جی مسجد بنی ہے بالکل، مدینہ مسجد، انوار مدینہ، ہال روڈ نے سیکٹر C3 نے اندر اساں موجود ہاں۔ اور یو کے ہیئر کٹنگ تساں نظر آونے گیا جی ماشاءاللہ۔ روڈ نے اوپر کافی زیادہ رش ہے، لیکن روڈ کافی زیادہ کھلی ہے، تساں نظر آونے گئی ہے ماشاءاللہ۔ بہت ہی سوہنی جی روڈ ہے۔ اور جڑا کہ راجپوت آٹو تساں نظر آونے گیا ماشاءاللہ۔ اس سائیڈ پر رجب ملک شاپ تساں نظر آونے گیا ہے۔ یونیک الیکٹرک ورکس تساں نظر آونے گیا ہے۔ اے روڈ جڑی کہ سیکٹر C3 نے اندر جانی ہے۔ اور روڈ نے اوپر ماشاءاللہ جی کافی زیادہ رش ہے۔ اس سائیڈ پر جی جڑا کہ فلٹریشن لگے ہے، واٹر فلٹر پلانٹ لگے ہے۔ اس سائیڈ پر جی قبرستان ہے۔ ماشاءاللہ جی، اللہ پاک انہاں نی بخشش کرے جڑے کہ فوت ہو گئے اس دنیا تو، جتنے مسلمان بہن بھائی۔ افتخار احمد راجہ۔ اس سائیڈ پر سوہنے سوہنے بنگلے تساں ماشاءاللہ نظر آونے گئے۔ سامنے تساں سریے والی گڈی نظر آونے گئی، جڑی کہ روڈ نے بالکل اوپر جا رہی ہے۔ اس گڈی تو ہمیشہ پیچھے رہنا چاہیے، بے شک گڈی دا ہو یا بائیک اپر۔ کیونکہ یہ گڈی کافی زیادہ خطرہ ہونی ہے۔ اس سائیڈ پر بہت ہی سوہنی جی مسجد ہے، تساں نظر آونے گئی اسی گنبد اس نا۔ اور روڈ نے اوپر کافی زیادہ رش ہے، جیسا کہ کل جمعہ سی، اساں نا دل کل نا سی اساں، لیکن اساں سوچے کہ ہفتے والے دن جا کے انشاءاللہ جیلے بازار کھلے اسی ویڈیو بناساں۔ سامنے تساں نظر آونے گئے جی گیزر بننے نے اتھے، حمام بننے۔ شملہ کلاتھ ہاؤس، سیکٹر C2، ہال روڈ، میرپور آزاد کشمیر۔ اس سائیڈ پر موٹر سائیکل ورکشاپ ہے، نال ہی رحیم ٹینٹ سروس اینڈ میرج ہال۔ ماشاءاللہ جی۔ اس وقت اساں پہنچ آئے ہیں جی بالکل ایک سوہنا جہا پارک، پائن گارڈن، C2 گرین بیلٹ، ہال روڈ، میرپور آزاد کشمیر۔ اس ایریے نے وچ موجود ہے اساں جی، ماشاءاللہ جی۔ وومن اینڈ چلڈرن پارک ہے ماشاءاللہ، بہت ہی سوہنا جہا پارک ہے۔ اس کی کافی دفعہ اساں اندروں بھی جا کے اس نال کور کیتا ہے اور شیئر کیتا ہے۔ ماشاءاللہ جی، اس نی اساں ڈرون نال بھی ویڈیو بنائی ہے منیب۔ اور ہن اساں چلنے ہیں جی اگے، اور اگے جا کے تساں نال ویڈیو شیئر کرنے ہیں۔ یہ اج نی اساں نی ویڈیو ہال روڈ میرپور آزاد کشمیر نی سی، تو امید کرنا تساں پسند آئی ہوسی۔ اس سائیڈ پر الجنت ہوٹل اینڈ حلیم گڑھ ہے، یا ہائی ہو یا کیوں، ماشاءاللہ جی۔ اس سائیڈ پر میٹرک سپلیمنٹری امتحان، پاک کشمیر انسٹیٹیوٹ کالج اینڈ سکول، ماشاءاللہ جی۔ روڈ نے اوپر کافی زیادہ رش۔ کئی دفعہ یا چلنیاں چلنیاں بچے ہیں جی، پاک کشمیر انسٹیٹیوٹ تساں نظر آنے گئے ہے سامنے والی سائیڈ تے۔ اس سائیڈ پر میاں محمد بخش پبلک ہال روڈ میرپور آزاد کشمیر نی ویڈیو بنا کے تساں نال شیئر کیتی ہے۔ اس سائیڈ اپر کھاڈی ہے جی، نال ہی تساں مچھلی چوک نظر آون گیا ماشاءاللہ۔ اس سائیڈ اپر سٹیڈیم میرپور آزاد کشمیر ہے۔ ہن اساں چلنے آں نیچے نی سائیڈ اور اپنے ولاگ نے انشاءاللہ اختتام کرنے اتھے جا کے۔ ماشاءاللہ جی، روڈ نی اوپر تکو کتنی زیادہ ٹریفک ہے ماشاءاللہ۔ میرپور، نیچے اساں جا رہے ہیں چوک شہیداں نی سائیڈ۔ اور چوک شہیداں جا کے اپنے ولاگ نا کرنے ہیں اینڈ انشاءاللہ۔ ماشاءاللہ جی، روڈ نی اوپر کافی زیادہ رش ہے اج نے دن، اور مکمل بازار نے اندر کافی زیادہ رونق اور کافی زیادہ رش جیہڑا کہ تساں نظر آون گیا ماشاءاللہ۔ گڈیاں نے اوپر گڈیاں چڑھیاں، بہت ہی زیادہ رش ہے جی اج۔ اور امید کرنا ولاگ تساں بہت زیادہ پسند آیا ہوسی، تساں فل انجوائے کیتا ہوسی ہال روڈ نی ویڈیو کی۔ ماشاءاللہ جی۔ گجر، رکشے نے پچھے لکھے ہے جی گجر، ماشاءاللہ۔ بی ایس جیولری تساں نظر آنے گئے ہے۔ اس سائیڈ اپر نفیس میرپور آزاد کشمیر تساں نظر آنے گئے، نال بیکر سویٹس ریسٹورنٹ اینڈ فاسٹ فوڈ تساں نظر آنے گئے۔ ماڈرن لیونگ، ٹائم لیس لگژری، ون ڈالر شاپ، سروس، ایکسٹرا شاپ، سافٹ، ڈیلکس۔ ماشاءاللہ جی، کافی زیادہ اتھا برانڈ موجود ہیں اس روڈ نے اوپر، میرپور آزاد کشمیر۔ ماشاءاللہ جی، اس سائیڈ اپر شکنجوی ہے، شکنجوی تساں پینی ہے تے آ جاؤ۔ اس سائیڈ اپر کشمیر گرلز ہاسٹل ہے۔ سامنے تساں چوک شہیداں نظر آون گئی ہے ماشاءاللہ۔ روڈ نے بالکل اوپر چوک شہیداں میرپور آزاد کشمیر۔ چوک شہیداں نی کافی دفعہ اساں ویڈیو تساں نال شیئر کیتی ہے۔ تے امید کرنا تساں ویڈیو پسند آئی ہوسی اج نی ہال روڈ میرپور۔ اس وقت اساں موجود ہاں جی یونس کلاتھ گارمنٹس، اس سائیڈ پر جی جیولری بوتیک، نال تساں آزادی مین سیل بھی لگی ہے 50% جی ماشاءاللہ۔ پرانیاں ہٹیاں میرپور آزاد کشمیر نے اندر موجود ہاں، عمر عثمان، آر جے رضا گارمنٹس، ماشاءاللہ جی، نیا مکتبہ، سپیشلسٹ کلینک، عالم فارمیسی، ارشد کلاتھ ہاؤس، گارمنٹس، نال ہی تساں جی بریزہ کلیکشن، لوکھانی کلاتھ ہاؤس، لائم لائٹ، اس سائیڈ تے طفیل مارکیٹ، فیشن، رانی فیشن، رانی فیشن، اس سائیڈ پر جی حاجی شریف اینڈ سنز، جنت پلازہ، ماشاءاللہ جی۔ اے ہے جی پرانیاں ہٹیاں میرپور آزاد کشمیر۔ پرانیاں ہٹیاں نی اک اپنی رونق ہے۔ اگر تساں اگے اساں نی ویڈیو پرانی وی دیکھی ہوسی تے تساں پتہ لگ گیا ہوسی۔ اساں اس تو پہلاں ڈرون نال بھی کافی دفعہ اس ایریے نی ویڈیو بنائی ہے اور تساں نال شیئر کیتی ہے۔ خان کراکری سٹور تے سامنے جیہڑا رکشہ جا رہے ہیں ماشاءاللہ بہت ہی سلو جی سپیڈ وچ۔ تے میں سوچے کہ جانے جانے دوبارہ اس ہال روڈ کی کور کر کے تساں نال شیئر کیتا جائے۔ سبزی نی چھوٹی جی ریڑھی جی ماشاءاللہ، فروٹ نی چھوٹی جی ریڑھی، سوری، کیلا، سیب، امرود، مالٹے نا بھی سیزن آ گیا جی ماشاءاللہ۔ مالٹے بھی اپنی کافی زیادہ پسند ہے۔ اس سائیڈ پر قبرستان ہے ماشاءاللہ، اور نال ہی فلٹریشن پلانٹ لگے ہے، واٹر فلٹریشن پلانٹ۔ ماشاءاللہ جی، جیلے اس روڈ نے اوپر اساں چڑھنے آں نا جی، سوہنا جیا ویو سامنے تساں جیہڑی مسجد نظر آون لگی ہے، نال ہی سوہنیاں سوہنیاں بلڈنگاں، کوٹھیاں، ہال روڈ میرپور آزاد کشمیر نے اندر ایک بہت ہی سوہنا جیا ویو جی پیش کرنی ہے۔ بہت ہی سوہنی جی مسجد ہے سامنے تساں میں بھی نظر آون لگی ہے۔ بہت ہی سوہنا جیا ویو ہے جی اس نا بھی۔ اس سائیڈ پر جیہڑی جی بلڈنگ بنی ہے جی ماشاءاللہ، اور ایک دو اس سائیڈ پر بلڈنگاں بنی ہیں۔ یہ ہال روڈ نی بہت بڑی خوبصورتی ہے جی ماشاءاللہ۔ روڈ نے اوپر کافی زیادہ رش ہے، بچیاں نا بھی، سکول تو چھٹی ہوئی ہے، کالج تو چھٹی ہوئی ہے، کافی زیادہ بچے روڈ نے اوپر بھی کافی زیادہ روڈ نے موجود ہیں۔ اور اس سائیڈ تے منگلا ڈیم اور سوہنے سوہنے بنگلیاں نے بہت ہی سوہنا جیا ویو نظر۔ جانے آں، جانے آں۔ اور میں سوچیا کہ جانے آں، جانے آں، نال تساں اگین ہال روڈ نی سیر کروائی جائے۔ بس اج ورکشاپ حاجی الیاس روڈ ہے، اوپر والی سائیڈ ماشاءاللہ جی، حق باہو پان شاپ۔ اس سائیڈ پر علی کار واش ہے جی، بسم اللہ چکن شاپ۔ میں سوچیا کہ جیہڑیاں چیزاں جانیاں نظر نہیں آنیاں، او آونیاں تے نظر آ جانگیاں جی واپس۔ تے میں واپس آیا اور اسے روڈ اپروں میر ہاؤس تسی نظر آنے پے ہے۔ اسے روڈ اپروں میں سوچیا کہ اگین تساں نال ویڈیو شیئر کیتی جائے اور ویڈیو نا اختتام ہی ہال روڈ نی واپسی تے کیتا جائے۔ ماشاءاللہ جی، سوہنا جی جنرل سٹور ہے، سامنے رکشہ جا رہے ہیں ماشاءاللہ۔ اس سائیڈ پر چھوٹی جی سبزی فروٹ نی ریڑھی ہے، ماشاءاللہ تسی نظر آنی گئی ہے۔ سامنے تساں کی لیپرڈ آلیاں نی گڈی نظر آنی گئی ہے، ٹی سی ایس۔ میرا بھی ایک ٹی سی ایس ہے جس کی جانے جی کھڑنا میں۔ کشمیر مارٹ تسی نظر آنی گئی ہے، ماشاءاللہ جی۔ سپریم پلس، اصلی فوم، ہیلتھ میڈیکل سٹور تسی نظر آنی گئی ہے، اظہر آٹو تسی نظر آنی گئی ہے، ماشاءاللہ جی۔ مدینہ پیکو سینٹر۔ یونس سپر سٹور والا، خیر الرازقین، بلو بیلز انٹرنیشنل سکول سسٹم۔ اگین فرمان پلازہ تساں نال شیئر کرنے آں جی، بہت ہی سوہنا جیا پلازہ ہے فرمان پلازہ۔ قربان پلازہ، سوری، سوری، قربان پلازہ۔ اس سائیڈ پر جی گیسی غبارے، بیلون، النذیر، میر ٹریڈر ایجنسی۔ اس سائیڈ پر جیہڑی ہے پلازہ کرائے کے لیے خالی ہے۔ سیب، کیلا، چھوٹیاں چھوٹیاں ریڑھیاں لگیاں ہیں ماشاءاللہ روڈ نے بالکل اوپر۔ گائے روڈ نے اوپر چڑھن لگی ہے۔ پاکستان نی خوبصورتی کے مال مویشی تساں روڈاں نے اپر ہی نظر آون گے جی، بھاویں او کشمیر ہے یا بھاویں پاکستان ہے، میرپور ہے، کیونکہ یہ ہر جگہ تے موجود ہے سسٹم۔ اس وقت اساں پہنچ آئے ہیں جی پرانی چنگی میرپور آزاد کشمیر، اور اپنے ولاگ کی کرنے ہیں انشاءاللہ اتھے آ کے اینڈ، اور انشاءاللہ اگین ایک دفعہ نیکسٹ ٹائم تساں نی خدمت وچ حاضر ہوساں ایک بہت ہی سوہنی جی ویڈیو نال۔ تب تک کے لیے دعا اجازت، اللہ سوہنے نے حوالے۔ ماشاءاللہ۔ سفیان، نیو کوئٹہ دبئی کیفے، ماجد بک کریانہ سٹور، او سوری، ٹماٹر، پیاز، آلو، سیب، کیلا۔ اس سائیڈ پر تکو کڈا رش ہے جی، ماشاءاللہ۔ امید کرنا جی ہال روڈ میرپور آزاد کشمیر نی جیہڑی ویڈیو تساں نال شیئر کیتی ہے، تسی بہت زیادہ پسند آئی ہوسی۔ اگر ویڈیو پسند آئی ہے، تساں چینل کی ضرور سبسکرائب کرنا ہے، ویڈیو کی شیئر کرنا ہے اور نال ضرور دسنا ہے ویڈیو تسی کیسی لگی ہال روڈ میرپور آزاد کشمیر۔ ماشاءاللہ پچھے سوہنا جی جھڑ تسی نظر آون گئے، بہت ہی سوہنا جی ویو جھڑاں نا تسی نظر آون گئے ہے۔ اس وقت جتھے میں موجود ہاں بالکل پرانیاں ہٹیاں نے مقام نے اندر، اور ہال روڈ نی ویڈیو وچ میں مکمل تساں پرانیاں ہٹیاں، اس تو علاوہ چوک شہیداں، کھاڈی اور مچھلی چوک نی بھی سیر کروائی ہے۔ تے انشاءاللہ بہت ہی جلد ایک بہت ہی سوہنی جی ویڈیو نال تساں نی خدمت وچ حاضر ہوساں نیکسٹ ٹائم۔ تب تک کے لیے اللہ سوہنے نے حوالے۔